زندگی ہے سفر مختصر مختصر، زندگی ہے سفر مختصر مختصر۔ میں وی کیتے مگر، میں وی کیتے، میں وی کیتے مگر۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ میں موجود ہاں سخی سرور۔ سخی سرور ضلع ڈیرہ غازی خان دا ہک چھوٹا جیہا شہر ہے۔ اے کوہ سلیمان دے پہاڑی سلسلے دے وچ شامل ہے۔ تہاکوں ایں شہر دا بائی روڈ وزٹ کرویندے ہیں۔ دلڑی پھاتی سڑ ڳئی چھاتی، مفت حیاتی ڳل ڳئی۔ دلڑی پھاتی سڑ ڳئی چھاتی، مفت حیاتی ڳل ڳئی۔ یار چلائی جبر دی کاتی، مفت حیاتی ڳل ڳئی۔ میں ایں ویلے سخی سرور شہر دے وچ داخل تھیندا پیاں۔ سخی سرور ڈیرہ غازی خان کنے تقریباً 30 کلومیٹر دور ہے۔ سخی سرور کوہ سلیمان دے سلسلے دا ہک شہر ہے۔ ایندی آبادی تقریباً 40,000 دے قریب ہے۔ اے ہک قدیم شہر ہے۔ اے شہر سخی سید احمد سلطان دے ناں دی وجہ کنے مشہور ہے۔ حضرت سخی سید احمد سلطان دا شمار نامور اولیاء دے وچ کیتا ویندے۔ اپݨی دریا دلی تے سخاوت دی وجہ کنے سخی سرور دے ناں نال مشہور ہن۔ سخی سرور دا شہر وی ہنائیں دی ناں دی وجہ کنے سخی سرور دے ناں تے مشہور ہے۔ سید احمد سلطان، جیڑھے کہ سخی سرور دے ناں نال مشہور ہن، 12ویں صدی دے صوفی بزرگ ہن۔ سخی سرور دا مزار 13ویں صدی دے وچ ظہیر الدین بابر نے، مغل بادشاہ جیڑھے کہ ہن، انہیں سخی سرور دے مزار دی تزئین و آرائش کیتی ہئی تے اوندے اتے کافی سارا پیسہ خرچ کیتا ہاسی۔ سخی سرور دا شہر وی اجڑیا پئے، ایندی حالت وی خراب ہے، سڑکیں دی حالت خراب ہے۔ اے سامݨے سخی احمد سلطان دی دربار دو ونڄݨ والا راستہ ہے۔ سخی سرور دے لوگ خوش اخلاق تے محبت کرݨ والے ہن۔ سخی سرور دے وچ ہر سال اپریل دے مہینے دے وچ ویساکھی دا میلہ لڳدے، جیڑھا کہ حضرت سخی احمد سلطان دے عرس دی وجہ کنے لڳدے تے انہیں دے عرس دے اتے پاکستان بھر کنے لوگ اندن تے اتھاں حضرت سخی احمد سلطان دی دربار دا وزٹ کریندن۔ اے شہر محرومیاں دا شکار ہے، گندگی دے ڈھیر ہن، جتھوں وی جیڑھی ڳلی وچوں گزرو گندگی گندگی نظر آندی ہے۔ سفینے وچ ملاح رہ ڳئے، نہ سینے وچ خدا رہ ڳئے۔ سفینے وچ ملاح رہ ڳئے، نہ سینے وچ خدا رہ ڳئے۔ پتے سک دی وہیند اچ ہݨ جے رہ وی ڳئے تاں کیا رہ ڳئے۔ سفینے